واجہ دگہ سوالے، سوال اش انت کہ اے سوال کنگ ءِ مقصد اش انت کہ مئے علاقہ انت کہ یک دزے کہ روتیں جاگہ دزی ءَ گرگ بیتیں، تو ہما علاقہ، ہما لوگ ءِ جو استیں مردم کہ مرد آدم است، آئی ءَ ہمینچو جنن کہ کولی کیا لتے اوں مریتیں، لتے مری، لتے ہمینچو بی کہ مرگ ءِ قریبا بیتیں۔ تو سوال اش انت کہ اگر دزے گرگ بو لوگ ءَ دزی کنگا، تو آہائی ءِ سزا دئیگ لوگ ءِ مردمانی ذمہ داری یا کہ وقت ءِ حاکم ءِ ذمہ داری؟ اولا چو عموماً مردم بزاں ہرچی کہ حدود اللہ رب العالمین ءَ ایر کتہ، مثلاً دز ءِ دست گڈگ بہ بی، زانی سر کتگیں رجم و سنگسار کنگ بہ بی، ساحر ءِ گردن در کنگ بہ بی، قاتل کشگ بہ بی، ہرچی کہ حدود اللہ رب العالمین ءَ ایر کتہ، حدودانی نافذ کنوک وقت ءِ دور ءِ حاکم ایں۔ ہچ شخص ءَ فردی صورت ءَ اجازت نے کہ آئی حدوداں وت نافذ بکن۔ اگاں اسلامی ملکے نہ، اسلامی ریاستے نہ، اودا ہچ فرد ءَ اجازت نے حدود ءَ نافذ بکن۔ اللہ شان اجازت ءَ نہ داں ہچ کس ءَ۔ یقیناً دزی علماء گوشاں، مثلاً ہما انت کہ یک مردمے چیرکائی یک جاگہے ءَ رو یک چیزے زوری کہ آئی ءَ کس مگندی۔ اللہ رب العالمین بیان فرمانی، السارق والسارقة فاقطعوا أيديهما، جنینیں دز، مردینیں دز، آ کہ دزی کن، آئی دستا بگڈے۔ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، لعن الله السارق، اللہ ءِ لعنت بہ بی دزے سرا، لعنت معنی چی اللہ ءِ رحمتاں چی دوری بہ بی آئی سرا۔ تو یقیناً دین اسلام ءِ تہا دزے سزا ہمشیں کہ دزے دست چدا پنجہ ءَ دور کنگ بہ بی۔ بلے اے اجازت ہچ فرد ءَ، ہچ شخص ءَ نے، اے ہما دور ءِ حاکم ءَ کنگی ایں۔ آ ہم پدا دزی ءِ یک مقدار مقرر ایں، نہ یک مردم یک کسانیں چیزے دزی تو آئی اسلام گوشی دستا بگڈ۔ اسلام اللہ صحیح بخاری تا حدیث ہے کہ ربع دینار، آ زمانگ ءَ دینار سہرے بوتگاں، یعنی ربع دینار ءَ مردم بچاری تقریباً 1 گرامے و 8 پوائنٹ سہر۔ مرچی دور، ہو، ہما زمانگ ءَ تا روچ مروچی ءَ۔ 1 گرامے و 8 پوائنٹ سہر ءِ قیمت چنچکیں، 1 دینارے ءِ چارک ہمینچکیں قیمتے۔ یعنی یک مردمے ءَ 1 دینارے ءِ چارک ءِ قد ءَ دزی کو، نو آ ہما وقت و دور ءِ ٹیم ءَ چارگ بی کہ باریں ہنو سہر ءِ قیمت چنچکیں، 1 گرامے و 8 پوائنٹ ءِ۔ اگاں آ دزے دزی کتگیں سامان ہمے قد ءَ سر بو، نو آئی دست گڈگ بی، اے نہ صرف ہمے چیزا کہ مثلاً اینچکی دزے پدا آئی دست گڈگ بی۔ علمایاں دگہ لہتے شرط بیان کتا، آ سک بازاں، تقریباً ہپت و ہشت شرطاں علماء بیان کتا۔ اے نہ انچو یکے عام دزی کہ آئی دستا بگڈ۔ اختصاراً بیان اش کنیں۔ بلے عموماً اگاں یک مردمے ءَ دزی کو، آ اے قد ءَ مثلاً 1 گرامے و 8 پوائنٹ ءَ نہ رستاں، نو آئی ءَ اجازت نہیں کہ آئی دستا بگڈی، تورے وقت حاکم ءَ ہم اجازت نہیں۔ ہنو مثلاً 1 گرامے و 8 پوائنٹ قیمت تقریباً مئے ملکی ہما 8000، 9000 ہیں۔ یعنی یکے چدو کمتے ہنو 7000، 6000 دزی کو، وقت حاکم کرا درستیں شرط پورا بہ انگا یا دست گڈگ اجازت نے۔ دگہ علماء باز، ہاں، آئی ادب ءِ واسطہ لڈ دات کن، سزا دات کن، تاکہ دوبارہ شن غلطی مکن۔ اور اے سزا کہ یکے دزا بگی بجاں بکشی، اے و بلاہیں جرم، اے کارا نہ حاکم کت کن، نہ دگہ یک مردمے کت کن۔ پرچہ ناجائز ہیں۔ آئی قتل نہ کتا، آئی یکے نہ کشتا، آئی ءَ غلطی کتا، انسان چاہے دست ردی بوتا۔ علماء بیان کناں چہ ہمے شرطانی تہا یکے ہمشیں عاقلے بہ بی، گنوکے مہ بی۔ یک مردمے گنوکے رو دزی کن سرپد نہ بی، اسلام گوشی آئی ہم دستا مگڈ۔ بالغ بہ بی، کسانیں طفلے مہ بی رو دزی کن۔ دومی وت وتی اختیار ءَ برو دزی بکن۔ انو یک غریبے ما اسرا جبر کناں برو دزی بکن، آ دزی کن چہ منی دستا، اسلام گوشی شی دستا ہم مگڈ۔ اور ہما دزی نصاب ءَ ہم سر بہ بی، انچو کہ من گو ربع دینار کہ دینار ءِ چارک، ہما سہر ءِ قدا۔ اور ہمے وڑا آ مال ءَ عزتے بہ بی، چوشیں مالے مہ بی، یکے شراب ءِ دزی کو بلی ربع دینار ءَ رس، علماء گوشاں اے دست گڈگ نہ بی۔ پرچہ کہ حرامیں مالے، آ مال ءَ اللہ ءِ کرا یک قدر و قیمتے ہم بہ بی۔ پنچمی شرط ہمے ربع دینار ایں۔ اور ششمی آ دزی چیریں جاگہے ءَ بہ بی۔ مثلاً ہنو یکے روتیں دزی کن دکانے ءَ سہر دزی، سہرے دکان مئے کرا معروف ایں کہ مثلاً یک کانچے دکانے و آئی توکا درستیں سہر کبلاں، ہر یک خانہ توکا الگ چابی ہا۔ نو یک مردمے سر ظاہرا ریڈی سرا سہرا اچانکا ایر بکنت و بہا بکن، یکے چدے بزوریت بتچیت برو، اشی دست ہم گڈگ نبی۔ ہر ہما چیز وتی اصلی جاگہا، حفاظتی جاگہا ایں، چمودا یکے بزوریتی و دزی بکن، ہما نصابا سر ببی، نو آئی دست گڈگ بی۔ ہپتمی شرط ہمشی، ہما مردمے کہ چیزے دزتا، ہما وت گواہی بدن کہ اشی منی چیز دزتا، یا کہ دو شاہد ببی آئی گوما، نو آئی دست گڈگ بی۔ مثلاً یکے چیزے دزی کتا، آئی ءَ معاف کن، منا اختیار نہیں من بروں حاکم کرا کہ من بگشاں اشی دزی کتا، اشی دستا بگڈ، بلکہ ہما مردم جند برو شکایت بدن یا دو گواہ ببی کہ اشی دزی کتا۔ ہمے وڑا دزی ءَ چیرکائی بکن، سر ظاہر ہم نہ۔ ہمے وڑا علماء گشاں چوشیں مردمے ہم مبی، مثلاً قحط سالی شدا جتا، مرگ ءِ نزیکا بوتا، نزانتا چیزے دزتا۔ ہمے وڑا علماء گشاں مثلاً یکے عام کاغذے چیزے یا رومالے دزے، آئی توکا سہر مان، بلے اشی نزانت کہ اے سہر، اشی سمجھے ہمے کاغذے، اشی ہم دست گڈگ مبی۔ اسلام ءَ مزنیں شرطے بیان کتا، اے شرطانی پورا بوگا چہ بعد نو دزے دست گڈگ بی۔ یعنی اسلام ءَ اے اجازہ نہ دات عام دزیا تو انچو مردما بگر و دستا بگڈ۔ اسلام یک رحمتیں دینے، یک ہنچیں دینے کہ انسانیت ءِ حیات واسطہ اللہ رب العالمین ءَ جوڑ کتا، آ یک کارے واسطہ ہم مزنیں شرط و شرائط ایر کتا۔ یعنی اے ہپت ہشت شرطاں بیان بوتن، شانی تہا یک شرطے کم بو، آئی دست گڈگ نبی۔ جی۔